ساہگا مارا کجا ویل کتا؟ ساہگا مارا کجا ویل کتا؟ جندے جندا چہ جتا سپرائیں۔ سنگتاں، ویڈیو سانگ ما شما درا گوشداریں، درا چاریں۔ من اسپیشلی ویڈیو سک باز چاراں، سوتن تا بہ بیت تو آئی تا ڈائریکشن سک شر بہ بیت، گڑا ما یہ گیشتر چاراں، بلکہ بار بار چاراں کہ سکگا چیزے نہ چیزے من دست بکپی۔ سنگتاں، مرچی ہالی ووڈ تہا اگا ویڈیو سانگ ما انچو چاریں، بگندے کہ انگلش سوتا ما سرپد مبیں، انگلش لیرکس ما سرپد مبیں، آئین زبان بولی ما سرپد مبیں، بلے ویڈیو ہمینچو باز کسے چارگ بنت، حدا چہ زیادہ۔ وجہ اشی کہ آئین اسکرین پلے ہمے وڑ بنت، آئین شوٹ ہمے وڑ بنت کہ ترا چارگا مزہ کئیت، یا کہ انچی کریکٹر زیرنت، انچی کردار یا انچی کارست زیرنت کہ آئین چارگا ترا مزہ کئیت۔ وجہ ہمیش انت کہ مرچی دنیا تہا نہ بلکہ انٹرنیشنل پوری ورلڈ تہا کسے آئین گانا گوشدارگ باں او چارگ باں، بگندے کہ زبان ما سرپد نہ بیں۔ تو بلوچی میوزک فڑا، بلوچی گلکارانی فڑا، بلوچی کسے سنگیت فڑا، مرچی چیزے وہد ہے کہ ایوڑے ویڈیو سوتانی سرا کار بوگ ء منا اسپیشلی سک باز وشی بیت، چارگ سک باز وشی بیت۔ چونکہ سوت و وشاں، وشاں اے ہاترا کہ نوکیں جدید زمانگے ہمراہ ہمراہی روگا ہیں، بلے ویڈیوگرافی ہم ہمے وڑا بوان ہے، ہمے وڑا کہ ہالی ووڈ، بالی ووڈ مثال ہم بدییں۔ آ وڑی ساز و سامان مئے گورا نیستاں، آ کیمرہ کہ آ استعمال کناں مئے گورا نیستاں، آ لوکیشن یا سیٹانی سرا آ رواں، آ مئے کرا نیستاں، انچو زر و مال ہم نیستاں، بلے ابید چہ اشاں ما وتی جہد و کوشش وتی حد تک کنگے۔ جدیدیت ہما وہدے ہمراہ ہمراہی ما روگا، اے سکیں شوقی چیزے۔ مرچی یک انچیں بہترین ویڈیو سانگے سرا گپ جنیں کہ انی گھنٹہ ساری من چارتگ۔ سنگتاں، اے سوت ء، اے ویڈیو سوت ء، اگاں ما گشندہانی گپا بجنیں، اگاں سنگرانی گپا بجنیں، اسلام زیمر، زیان مراد، یونس جی آر، سکیں بہترین آرٹسٹاں۔ مرچی ریویو کریں ہمیشانی سوت ء سرا۔ سنگتاں، سوت، ویڈیو سوت، اے ہر سئیں سنگرانی ویڈیو سوت ء سرا ما گپ بجنیں، ایشی ء چہ پیش سوت ء جند منا سک باز وش بیت۔ ایز ا گوشداروں، چونکہ منا سنگیت ء بابت ء سرپدی نیست، بلے قصہ اش کہ ایز ا گوشداروں، منی گوشاں اے سوت وش اتک۔ اور دومی نیما میوزک کمپوزر سمیر رحیم، یار باز کمالیں مردمے۔ سمیر رحیم ء کمپوز کتگیں میوزک من اے ہاترا دوست باں کہ ترا ہمے سما بیت تو کسو ہندوستان ء یا کہ دگہ انڈسٹری ء چیزاں گوشدارگ ء، پرچہ کہ آ جدیدیت وت کارنت، آ سک باز کاراں۔ حالانکہ قاضی صاحب ء گوشتگیں شعر یا نبشتہ کتگیں شعر باز سنگر ء گوشتہ، بلے اے وڑیں طرز ہمینچو ترا مزہ دنت، تو گوشی یار بار بار گوش بداراں۔ اگہ یک سوتے بار بار گوشدارگ ء تئی دل بگوشیت، گڑا آئی ء مطلب اش انت کہ آئی ء میوزک سک وش داتگیں یا آ کمپوز سک باز وش کتگ۔ ادروائز شعر ہمے شعر، اگہ ایشی شوقیں کمپوزے مکن، شوقیں طرزے مدے، گوشدارگ ء ترا دوست نہ بیت۔ سنگیت منی فیلڈ نہ انت، بلے ایسا گوشداروک کہ من ایشی ڈسکرپشن ء چارگ ء اتاں، ہما مردم ء کہ ایشی سرا کار کتہ، ایشی باپشت ء کار کتہ، تو آئی نام گرگ ضروری انت۔ اے سنگیت، اے سوت کمپوز کتہ یا طرز داتہ سمیر رحیم ء، منا سک باز دوست بیت۔ سنگتاں، جدیدی سنگیت ہر کسا دوست بیت۔ مرچی باز وشی بیت یک بلوچی سنگر ء، کیفی خلیل نام ء، پورے ورلڈ آئی ء زانگا ء، سکیں بہترین گپے، سکیں خوشائندیں گپے۔ منا سک اسپیشلی وش بیت کہ یک آرٹسٹ ء کسانیں لیولے ء چہ انچکیں بلیں لیولے ء برو سفر بکن، پورے دنیا ء بزاں، مئے واسطہ یک فخری گپے کہ آئی یک بلوچے نام ء فریں۔ وجہ اش انت کہ آئی ء یک محنت سک باز کتگ، دومی اش کہ آئی ء وہدے ہمراہ ہمراہی ء وتی راہ شوہازتگ۔ تو اے نوکیت ء یا جدیدیت ء ہمراہ داری کنگ سکا المی انت، پرچا کہ وہد ہما نیما روگا انت، ترا روگی انت۔ اگاں تو کامیابی لوٹے، اگاں تو سکسیس لوٹے، اے راست انت، وتی کستے کوہنیں میوزک ء وتی پجیگ ء بزیر، بلے آئی ء وہدے وہدے ہمراہ ہمراہی یک نوکیں رنگ ء دیگ ہم تئی واسطہ لازمی، اگاں تو دیما روی کنگ لوٹے یا دیما روگ لوٹے۔ اے سوت زیان مراد یوٹیوب چینل ء ایرے، کسی اگاں نچارتے ایشی بچارے۔ سنگتاں، اے سوت ڈائریکٹ کتا منی استاد انور شاہ، من سک باز عزت کناں۔ انور شاہ سکیں بلائیں آرٹسٹ ہے، وتی فیلڈ ء تھا سک مہارت حاصل انت، سک باز زانت۔ اور سر انور شاہ ء سر فیصل مراد ء اے سوت ڈائریکٹ کتا، منا ایشی ڈائریکشن سک باز دوست بیت۔ ڈرون شاٹ اشتا لاتے است تا، منا سک باز دوست بیت۔ ڈرون شاٹ چونی ء سک زیبدار، آئی کسے ہم بزیری سک زیبدار، بلے یک چیزے تکنیک است، تکنیک ایوک ہما مردم زانت کہ آئی سرا آئی عبور حاصل یا کہ آئی تا، آئی بابت ء بزانت۔ انور شاہ ء شریں وڑے زانتا۔ قصہ، ڈائریکشن سک شوق ء۔ کلر گریڈنگ ہم منا دوست بیت۔ اوورآل ایشی کہ سوت شوقیں سوتے، چارگ کرزیت۔ گاڑی ہارنا چہ اسٹارٹنگ بی، گاڑی چہ ختم بیگ سکیں شوقیں۔ اسپیشلی ہمے شاٹ کہ ڈنے سرا ہر سئیں کریکٹر اوشتاتگاں و کیمرہ اشانی گولی ءَ چکریت۔ منا سک باز دوست بیت۔ تو مستریں وشی ایشیں اوورآل چونکہ گانے ریویو کنگ منی مقصد نہ ات۔ چونکہ ایز اے آرٹسٹ کسانیں کسانیں فلمانی سر ریویو مہ کناں، بلے سوت ءِ ریویو کنگ ءِ مستریں مقصد و متا ایش ات کہ شوقیں چیزے، نوکیں چیزے، وہدے ہمراہ ہمراہ روگی ایں، تو ایشی سرا گپ جنگ ضروری ایں، ایشی چارگ ہم ضروری ایں، تاکہ اے وڑیں آرٹسٹ دیما برونت، تاکہ اے وڑیں جدیدیت، اے وڑیں نوکیت دیما برونت۔ ہر کسا نہ چارتے زیان مراد چینل ءِ گانا یلہ سے، ایشی ضرور بچارتاں، وتی کمنٹس ایشی بدیتاں۔ تاکہ اے نودربراں، تاکہ گونڈویں آرٹسٹاں، تاکہ اے ماڈرن آرٹسٹاں، نوکیں آرٹسٹ کہ شریں وڑے دیما روگا ایں، ایشاں حوصلہ برسیت۔ بہرحال، اوورآل کار سک باز شوق بیتا، منا سک باز دوست بیتا۔ سلامت بات۔